وش نیوز ءِ کارمستر احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ کراچی رپورٹر ءَ گوں دیوان بیتگ۔ دیوان ءَ کراچی ءِ رپورٹنگ وش نیوز ءِ بابت ءَ گپ تران بیتگ۔ نوکیں مالی سال ءِ بجٹ ءِ سرا شور ءُ سلاہ ءِ واستہ I am F Dal پاکستان ءَ سر بیتگ۔ وزارت ہزانگ ءِ ردا واکدار ءُ I am F ءِ نیام ءَ مذاکرات بندات بیتگ۔ بنشون ءِ ردا 20 مئی داں پاکستان I am F Dal نندیت۔ مذاکرات نوکیں مالی سال ءِ بجٹ، ٹارگٹ ٹیکس، مالی اصلاحات، انرجی سیکٹر ریفارم ءُ نجکاری ءِ پیش رفت ءِ چار ءُ ٹپاس کنگ بیت۔ چینی دری کارانی وزیر وانگ ای ءَ گوشتگ، ایران ءُ امریکہ ءِ نیام ءَ ثالثی ءِ کوشش گیش کنگ بہ باں۔ چینی سرکاری ہال رسانکدر ادارہ ءِ ردا چین ءِ دری کارانی وزیر ءُ پاکستانی دری کارانی وزیر اسحاق ڈار ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ بیتگ۔ چینی دری کارانی وزیر وانگ ای ءَ گوشتگ، آبنائے ہرمز پچ کنگ ءِ بابت ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ کردار ادا بہ کن انت۔ تربت ءِ دمگ دشت ءَ ملئی نگور ءَ چہ یک مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار ماسٹر عابد عمر سکنہ کھڈان ءِ نام ءَ چہ بیتگ۔ دومی نیمگ ءَ تربت ءِ پدارک روڈ ءِ سرا بانک چڑھائی ءِ مقام ءَ جان محمد بلوچ نامی ورنا ءِ لاش دست کپتگ۔ پولیس ءَ وئیل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ کوئٹہ انجمن تاجران بلوچستان ءِ راہشوناں پریس کانفرنس ءَ تران کنان ءَ لاک ڈاؤن ءُ بیپاری بندش رد کتگ۔ تاجراں گوشتگ، ہستیں جاورانی تہا تاجر برادری جنجالانی آماچ ءَ۔ انجمن تاجران ءِ صدر ءَ گوشتگ، ما چہ اولی روچ ءَ لاک ڈاؤن ءِ مخالفت کتگ، پرچا کہ عید نزیک ءَ، دکانی بندش ءَ مئے روزگار اثرمند انت۔ تاجر درستیں مشکلاں اوپار کناں، بلے دکان بند کت نہ کناں۔ بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹس کمیٹی دیوان ءَ 3 ٹریلین سونامی پروگرام فیز 1 ءُ گرین پاکستان پروگرام ءِ ہاسیں آڈٹ رپورٹ سال 2019 بگر سال 2024 چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ مالی ناراہبند، ردیں نگرانی ءُ ٹارگٹ سرجم نہ بیگ ءِ سرا دلگرانی درشان کنگ بیتگ۔ دیوان پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین اصغر ترین ءِ سروکی ءَ بیتگ۔ کمیٹی ءِ باسک سیالداریں واکداراں بہر زرتگ۔ تربت ءَ ملک آباد فیڈر کارمرز کنوک ءُ دمگ ءِ معتبرین ءِ ڈل ءَ گوں کیسکو ءِ ایکسین کیچ حاصل مگسی ءَ گوں لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ بابت ءَ گند ءُ نند کتگ۔ کم وولٹیج ءِ سرا دلگرانی درشان کتگ۔ ڈل ءَ گوشتگ، سھب ءِ وہد ءَ 7 ءَ بگر بیگہ ءِ 4 بج داں لین بند باں۔ شپ ءَ لین ءِ کم وولٹیج ءِ سبب واٹر موٹر، فریج ءُ ایدگہ الیکٹرانک سامان اثرمند بیگ ءَ انت۔ حب ءَ بروٹ تھانہ ءَ ایس پی حب بلال مرزا ءِ چیر دستی ءَ کلی کچہری برجم دارگ بیتگ۔ کچہری نیام ءَ شہری دزی، ڈنگی، منشیات، ایدگہ نوعیت ءِ شکایت ءَ چہ سرپدی داتگ، جبکہ بازیں جیڑہاں گیش ءُ گیوار کنگ بیتگ۔ بازیں معاملہ ءِ سرا ایس پی حب ءَ متعلقہ افسران ءَ چہ 3 روچ ءَ رپورٹ لوٹ کتگ۔